ما باریگ اتکا یک انچیں مردمی، آئی تعلق یک انچیں خاندانی آئیں کہ آئی گوادر سیاسی اور سماجی چست و ایرانی توکا یعنی مزنیں کنٹریبیوشن ہے۔ واجہ حسین اشرف صاحب فرزند انت اور اشرف صاحب وتی گوشگ ایں کہ آ کمو وتی پیسرا وتی خیالاتاں انچو کہ علی صاحب پیش کتا نبشتگیں صورتی آ اشرف صاحب وتی خیالاتاں کمو پیش کنگ لوٹی گوادر تاریخ، کوہنیں واقعاتانی بابت۔ تو واجہ اشرف حسین صاحب۔ سر بٹن ءَ بجا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی باز مردم حیران بئیں کہ یک انچیں مردمے اتکا، بلکیں آئی ءَ ہسٹری متعلقہ گوادر ءَ گا ہچ معلوم نے، یا کہ صرف اے روڈاں سرا زندہ باد، مردہ باد و لیڈری تقریر کناں۔ منی عمر اے ساعتا 64 سال پورا بیگیں، 55 ءَ 19 جون ءَ من پیدا بیتگاں۔ اور منا اعزاز حاصل ہیں کہ ماسٹر عبدالمجید گوادری ءَ منا اسکول ءَ داخل کتا، منی ہمائی چیا۔ اور منی 10 سال ءَ چہ رند عمر کہ منی بیتا، ماں بلوچستان ءَ او گوادر ءَ دعائیں سیاسی شخصیتانی گوما منی نند و نیاد، منی عہد حاضر ءِ درستیں سنگتاں گوں گیشتر بیتا۔ من علی عیسیٰ منی ہمراہ بیتا، بلے منی نند و نیاد کہ آیان توکا واجہ عبدالمجید سہرابی، واجہ ملا عبدالصمد داد محمد، ملا عبدالصمد داد محمد عربی اور فارسی ءِ یک جیدیں عالمے بیتا اور زبان سرا یہ مکمل دسترس حاصل بیتا۔ دومی نیما عبدالمجید گوادری ءِ دیوان آ زیادہ من و علی اٹینڈ کتا اور آئی خاصیں شاگرد کہ مارا وانینتگی و تربیت داتگی سیاسی، من و اے دوئیں بیتگیں۔ نی ما گوادر ءِ متعلقہ شمارا لہتے معلومات دیاں۔ اے معلومات، درسیں معلومات اے نند و نیادی و دیوانانی توکا گپ بیتگاں کہ آ زمانگ ءِ 50 سال سر کہ آ مردماں بیان کتا، آیانی عمر 50 سال بیتا، آیاں سکتا، آیانی عمر بھی 50 سال بیتا، گڑا گوادر ءَ ٹیلی ویژن وغیرہ نہ بیتا۔ ما ہما بازیں چیزاں شمارا استیں کوٹ کناں اور ہر کس ءَ منی تقریر استیں، اے گپ منی چی کنے ریکارڈ بکنتے، پدا کجام وقت اگر RCDC مزید چیزے کاں، یہ اجازت ہیں۔ درساں چہ پیشتر گوادر، گوا در یا گوادر، در گوادر ءِ زبان ءِ توکا موسم ءَ گوشاں۔ سال ءِ چنچو موسم ءِ کیفیاتاں آیا در گوشاں، انچو کہ ما بلوچی و ادا مئے میدی زبان ءِ در ہستیں۔ دومی در، در استیں دو کوہ ءِ درمیان ءَ انچیں یک راہی ءَ گوشاں در۔ اے دوئیں الفاظ گوادر ءِ واسطہ استعمال کنگ بیتیں، گوادر۔ اے فارسی والا در نہ، فارسی و بلوچی زبان ءِ در ءَ گوں مارا واسطہ نہ بیتا۔ مئے در مانا لوکل زبان ءِ توکا موسم اور در مانا پدا گوادر ءِ در آہیت اے وڑا ایریں۔ اے کوہ بتیل، اے باتیل نہ بیتا۔ افسوس ہیں کہ مئے زبان چکاں کلیئر بکنے، سنگار ءَ شما سنگار کنے۔ اور منی موضوع وش بیں، اگر زیادہ شما منا ٹائم دے، من شمارا گیشتر دیں، بلے شما منا 10 منٹ داتا۔ اور باز انفارمیٹو ہیں شما واسطہ درس۔ در رستیں کوہ باتیل ءِ اے سنٹ کہ ڈی سی، اے چی ایں، مئے پورٹ ایں، دانکہ سر اے یک در ایشی ءَ گوشاں۔ دومی در استیں مئے اے کوہ اے سنٹ کہ ما ایشی ءَ جنبیل گوشیں، ایشی ءَ جنبیل گوشیں نا، ایشی ءَ چی گوشیں؟ گراب، گراب، گراب اور پشکان ءِ پدی زر ءِ در۔ سیمی در استیں، ڈرام ءِ در ایں، آ کہ در کیت ایں، آ زہر کوہ و ہما کہ گوادر ءِ وتی چی بیتا۔ اے ایشی ءَ نا، اے ایشی ءَ ادا چہ گوات اتکا، ایشی ءَ در ایں، در نہ ایں۔ دومی گوادر ءِ شہر ءَ آئی ءِ ہیئت اے وڑا بیتا۔ من وتی محترمیں استاد ناکو ءَ گوں اختلاف کناں، منی اصلی ناکو ایں، منی ماما ایں کہ گوادر ءَ مردم نہ بیتا۔ گوادر ءِ چار پنچ جاگہ ءَ مردم نشتہ بیتگاں، ما آیانی نام ءَ گراں دانکہ آ وترا تصحیح بکناں۔ گوادر ءِ اولی بازار شمبو سمائل یکے، شمبو سمائل ءَ چہ رند آ بیتا بلوچانی بازار۔ اور اے دستا آیا صابر چات بازار گوشتگے، ایریا ءَ من شمارا گوشاں۔ شمبو سمائل ءَ شما زانے اڈا ایں، پدا یک ریکے بیتا، ریکا چہ رند کلات چیر بیتا۔ ادا بھی مردم نشتگاں، فیملی۔ اودا مئے گوادر ءِ عظیم ترین شخصیت کہ گوادر ءِ تاریخ ءَ آنگا زندگیں، 90 سال ءِ قریب ایں، آئی نام ایں گوہرام میاں داد۔ آئی ءَ وتی زندگی ادے مئے علاقہ ءِ ہرچ مردمیا کہ پجاروکے، ما سیاسی مردم بیتگیں، مئے فیملی ما سیاسی مردماں داتگ، گوہرام شیری ءِ نام ءَ مشہور ایں۔ آئی دروازگ مرچیگ ءَ پچیں، ہر عام غریب ہر ٹیم ءَ رو نان آستے آئی لوگ ءَ رسی۔ گوادر ءِ اے تاج ایں۔ آئی نام گوہرام میاں داد۔ آ کلات چیر بازار ءَ گوہرام شیری بھی گوشتگ ءَ اور آنگا حیات ءَ 90 سال پلس ایں، ہما 100 ءِ قریب ایں۔ دومی بلوچانی بازار آ کہ انی موجودہ بی اینڈ are ایں، اداں چہ بغیر داں کہ چارپادگا اداں دو، یکے نمازی، یکے ذکری نشتہ بیتگاں، اشتی بلوچانی پاڑہ ایں۔ اے نیما ایسٹ ءَ آ ذکری پاڑہ گوشتگے، بلے بلوچ انگت تک نام بلوچ ایں اور مئے بازار ءَ گوشتگے بلوچانی پاڑہ۔ پدا گز روان، گز روان استیں گوادر ءِ ایڈمنسٹریٹو ایریا بیتا۔ اداں گز سخت باز بیتا، جنگل بیتا، گوادر ءَ سالے ہر موسم ءَ ہور بیتا۔ گڑا اے جاگہ ءَ کہ انی گز روان ایں، صالح محمد وارڈ و اے مختلف، پدا کولگری بیتا، پدا کماڑی بیتا، پدا جو استیں شادو بند و اے وغیرہ اے ایریا بیتگاں، ادا مردم آباد بیتگاں۔ دومی گپ اشیں کہ گوادر ءِ مردمانی اے کماڑی گوشنت، اے منی گپاں شما نوٹ بکنے، کماڑی۔ اے کماڑی نہیں، اے کوہ ماڑی۔ انچو کیا ءِ ماڑی کتگ ءَ کراچی ءَ، ادا مئے میتگ ءَ عثمانیہ وارڈ ءَ کرینداد ءِ ماڑی، بابو چوٹا بیتگ، خزانے آئی پیرکیں۔ ما وجہ معلوم ہم کہ آ چیا آئی ءَ ماڑی بستہ، بلکہ آئی ءَ چونیں واقعے پدا آئی خاندان ءَ نقصانے برسی، آ ہما بنیادی واقعہ کہ مارا گوشگ بیتا کہ آئی اتکا اے کرینداد ءَ چون ماڑی بنائینتا، وتی زامات ءَ اودا جاگہ داتا۔ یک جنگی پدا نی، بلکہ ہمے خاندان ءِ مردم نشتگاں، پدا ای چکا بجناں، آ ہسٹری ءَ ما ڈسکلوز نہ کناں۔ انچو عمر مرک ءِ ماڑی بیتا، ما شتگیں ادا چیا چکرتگیں، یک چیے بیتا لوگے، انچو مئے کرا اشتگیں کوجیانی ماڑیاں، گورانی ماڑیاں۔ اے کوہ ماڑی منی زانت توکا، ما اش توکا دیکھنے معلومات ءَ شما انفارمیشن بزیرے۔ علی صاحب ءَ گو، اے مارا گوں واجہ عبدالمجید ءِ صحبت ءَ معلوم بیتا شہر، اے بیتگاں ہفت گنبد۔ اے خاندان ادا نشتہ بیتا، اے مہرگڑھ ءِ علاقہ ءِ ہما بلوچ بیتگاں۔ مہرگڑھ ءِ 5000 سال ءَ گوں مارا واسطہ نے، ما بدھ مت والا نے۔ ما استیں کوہ البروس ءِ مردمیں، آ البرز نے کہ شام ءَ ایں۔ ما چچینیا ءِ بزتریں چوٹی البروس ءِ ہما اودے، پرچہ کہ آئی حصہ ءِ بحر کیسپین ءَ کہ اور بنیادی مئے اوریجن استیں۔ آ واجہ عبداللہ نشتہ، اس طرح تحقیقات بکن۔ کوہ البروس چچینیا ءِ مستریں دو برزیں کوہ آں کہ یکے کازبک کوہ گوشی، یکے آ جستے آئی البروس گوشی۔ چونکہ بحر کیسپین ءِ کسانیں ٹکرے کئیت، چچینیا ءِ کسانیں ٹکرے کئے بحر کیسپین ءَ اور بھی ہمے ایریا ءَ چہ، اشی مزنیں ہسٹری ءِ، شما اگاں بحث لوٹے من کنانی گوما، اے حلب ملب اے والا نیا، البرز والا، من کہ ہرچی اشکتا ما آیاں چہ۔ سر گوادر ءِ سرا بدارے۔ نہ، من مثال دات، علی ءِ مثال ءَ چہ۔ گوادر ءِ سرا دومی بدارے۔ گوادر ءِ نی حدود من ترا گوشتاں، کماڑی، اے بیتگاں ما، اداں کہ نشتہ بیتگاں، اشاں ماہر سنگتراش بیتگاں، اشاں اے ماڑی شر کتگاں۔ منا و علی ءَ ہمیدا آرا بھی برتا، من بی ایس او جنرل سیکرٹری، نائب صدر بیتا، 69 ءَ مارا کوہ آرا برتا ہمے ماڑی کرا۔ نی پردگی ما دریا ءَ مبڈیں دوئیں۔ نی اے استیں کوہ ماڑی اے مردماں شر کتا بیتگاں، شہر آئی ءَ گوشت ءَ ماہر ءَ تنگ تراش بیتگاں، ادا بود و باش کتگ ءَ، ادا نہ شتگاں۔ اے کچھی ءَ چہ اتکگاں۔ پرچہ پدا کوہنیں واڑواں گوں ما گپ کتا، صالح محمد، حاجی حسن، آئی ارکازاں، آئی ءَ چہ وتی پتا اش کتا، آئی پت مرتا بھی تقریباً 100 سال مردم بیتا۔ آئی ءَ گوشتا ما کچھی ءَ اتکیں، ما گوشتا انا اے کچھی نہ، تو اے سندھ، انڈیا والا کچھی نہ، تو اے کچھی ءَ چہ اتکے گنداوا چہ۔ اے لاتے تصیتاں ما اشاں گوادر، بلی گوادر شہر ءِ ما پوزیشن ءَ شمارا گپ جناں اور اے ولندیزیانی یا من و گوشاں اے درس ہمے کوہ ماڑی والا مردم بیتگاں۔ اے محمد حسن ءِ گار، اے استیں، اے محمد حسن ءَ شر نہ کتا، اے عبادت کتا آئی ءَ۔ اے کوہ سر ءِ کوہ، ہمے چات بیتگاں، آپ فلٹر بیتا، سئے چات بیتگاں، آپ فلٹر بیتا، اوداں بند بستہ بیتگاں، برزا مورچہ بیتگاں۔ اے من درساں اشاں ہمے بلوچاں گوں کناں۔ او آئی ءَ کہ شما نندے تو منا گوں یک نشستے کنے، ہرچی منی معلومات بھی من شمارا دیانے۔ او آل ماد ءِ گپ کو گوادر ءَ، چلو آئی ءَ من منی کہ آ ما آل ماد ءِ خاندان ءِ سلسلہ ہیں، بلوچ ءِ سلسلہ ہیں۔ نی سر کے گوادر شہر، گوادر شہر چہ کراچی ءَ، چہ بمبئی ءَ چہ کوانتریں۔ آئی مثال ءَ برے شما فار ایسٹ ءَ بزیرے۔ انچیں الفاظ ہستاں کہ آ صرف گوادر ءِ توکایاں، آ فار ایسٹ ءِ ملکان توکایاں۔ ہانگ کانگ ءَ روے، بینکاک ءَ روے، مختلف ملکاں توکا ہما الفاظ استعمال بیاں و مختلف جاگہاں لکھتگاں بھی۔ گوادر ءِ پوزیشن اے بیتا کہ یہ تجارتی بندرگاہے بیتا۔ مئے سسٹر سٹی کالیکٹ بیتا، مدراس والا، اے کلکتہ بنگال والا نا۔ روچے صدانی بوجیگ ادا اتکا شتا۔ مال اتکا، مئے مال چہ آسٹریلیا ءَ اتکا، مئے خاص کر آرت چہ آسٹریلیا ءَ اتکا، مئے مسالہ جات اور ٹمبر انڈیا ءَ چہ اتکگاں، مئے بوسکی گد چہ چائنا ءَ اتکگاں، درست ہمے آفی جہازانی ذریعہ ءَ اودا سفر بیتا اور اداں جو استے مزن مزنیں ویئر ہاؤساں گوادر توکا شما لوٹتے، من شمارا براں پیش داراں، وزٹ کنائیناں کہ تجارتی پدا اداں چہ مکران اور پورا بلوچستان ءَ پدا اداں ادے کہ تجارت ءِ دومی عروج شروع بیتا سلطان ءِ زمانگا اور انگریز ءِ آئیگا۔ آ ٹیما جو استیں سلطان ءِ زمانگا ہندو تاجر اور استیں اسماعیلی تاجر کہ آیاں ماہی ڈرائی فش کتا اور عمارتی دار، گود، ہندو، گیشتر ہندو بیتگاں، ما رند آخری ہندو۔ باقر بیتا، باقر خاندان، ڈاکٹر سجاد کے جنگی گیش خان خاندان۔ ڈاکٹر غلام حسین، میجر غلام حسین، اشرا شریف شروع بیتا، آئی چوک۔ اشانی میتگ ءِ نزیک ءَ، علی ءِ میتگ ءِ نزیک ءَ۔ اے ہمائی نماسگ ءَ بلاہیں تاجرے بیتگ۔ ادا استے آئی ءَ ڈن ءَ تیار کتگ، بنیادی ءَ چابہار ءِ مردم بیتگاں، ادا اتکاں گوادر ءَ اشانی مزنیں جائیدادے بیتگ۔ رندا اے خاندان ٹکر ٹکر بیتگ۔ سیمی شاہی بازار، آئی قصہ ءَ من کاراں۔ 64 ءَ کہ منی والد صاحب ات، ادا گوادر ءَ جہاز چلتگاں، ہفتگے 15 روچ ترا یک سرکلے مکمل کتگ، ہیڈ کوارٹر بمبئی بیتا، بمبئی ءَ چہ کویت، بحرین، مسقط، یو اے ای وجود نہ بیتا۔ گوادر پدا کراچی۔ ما آخری من و علی ءَ سفر کتا، 71 ءَ من و علی ءَ، یات مئے پدا مئے کرا محفوظ ءَ دوئینانی، و حسنین مئے گوادر ءَ یو بی ایل ءِ منیجر بیتا، ما وانگا روگا بیتگیں، آخری یات مئے آئی ءَ گوں۔ ادا اے جہاز چلتگ۔ گوادر ءَ باقی کارگو جہاز ادا ماہیگ ءِ ہر ہفتگ اتکا، ڈرائی فش ایکسپورٹ بیتا، سنگاپور ءَ، سری لنکا ءَ، مختلف علاقہ ءَ۔ شاہی بازار ءِ قصہ ءَ کاراں کہ منی والد صاحب 64 ءَ ات، من چارمی ءَ وانگا اتاں۔ مئے رند ءَ مستریں استیں ریسٹورانٹ مئے بیتا۔ اے کہ فیری جہاز ءِ کارگو اتکا، ما دادا پس پشتش، ما چاریں، ما شمارا براں وزٹ کرائیناں۔ آئی دراجی تقریباً 200-250 فٹ بیتا، بازار توکا ءَ، زینب مشوکی ءِ دکان ءِ دیما، ابراہیم باقر ءِ دکان ءِ دیم پہ دیما۔ گڑا ادا منی پت عبدالمجید سہرابی، محمد علی بانا، منا یاد آں، غلام حیدر، رحیم بخش محمود، کیپٹن سلیمان، اشی پہ چے نام ءَ دے۔ ہمودا یک سنگتی ءَ گو کہ ایشی نام شاہی بازار کنیں۔ گڑا ہمے ہوٹل کہ منی نام ءَ کہ ہستا اشرف ءَ، منی نام ءَ پیدا کتگ، گڑا شاہی بازار لکھتہ۔ اور دومی فاضل چوک، میر غوث بخش بیزنجو، من و are be Karachi ءَ چہ اتکیں، ما فرسٹ ایئر ءَ وانگ ءَ اتیں۔ ما are be be a part 1 ءَ، ما فرسٹ ایئر ءَ اتاں۔ ما ادا اتکیں میر صاحب گورنر ءَ، آ پارٹی گڑا بی ایس او گوادر زون ءَ، اے ریکارڈ بی ایس او ءِ فاضل چوک۔ قرارداد پیش کو، ما نو کپوت یا ہپت کپوت کو اسٹیج سرا، گلگ سرا، ما گورنر ءَ اعلان کو کہ واجہ ایشی ءَ بزیرے ملا فاضل ءِ نام ءَ بکنی کہ پرچہ ظہور شاہ ءَ سے ملا فاضل چو انچو فدائی بیتا کہ حدا چہ گیش۔ اور دومی گپ اش کہ منی پت ءِ مات قوم، ما تعلق، ما ظہور شاہ یکے میتگے، اے میتگ کہ سہرابی وارڈ بیتا، اشی نام دا جدگالانی بازار۔ منی بلوک جدگالی سیسادے جرا نشتا سیٹانا، ظہور شاہ مئے ہم میتگ بیتا۔ اور ادا ہم مئے کلوز بیتگا، انچیں گپ کہ ظہور شاہ منی والد صاحب کرا میں ڈسکلوز نہ کناں۔ آنور بی بی یا مختلف بی بی، چونکہ مئے فیملی ٹرم نزدیک بیتگ۔ سر جی۔ ڈسکلوز بیتگ۔ سر، کمو کنکلوڈ بکن۔ اور دومی مطلب گوادر ایڈمنسٹریٹو ایریا گوشاں، قزروان گوش، مئے درسیں کہ آ میرے سلطان ہے، 1783 ءَ کہ گوادر دہن بیتا، اے مئے ایڈمنسٹریٹو ایریا بیتا، ادا کہ مرچی الفلاح بگر، چاربندو بگر، ڈاکخانہ بگر، ٹیلیفون بگر، اور ادا مئے پیریں گپ جناں تو کہ شتگے ریسٹ ہاؤس ءَ، ادا دوئیں نیما لائٹ لگتگ، ادا کندیل گوما اور اسے ناریل درچک بیتگ۔ ادا کہ شتگے، ادا کہ الفلاح شروع بیتا اور بینک ہے، اور یہ ایریا ایگریکلچر ایریا بیتا اور بیتا، اور گوادر ءَ جو ہستے، من باز لکھتا، من نہ گوشاں، بازیں چیزاں گوادر ءِ یاداشت ءَ دگہ شما، منی یاداشت منی جند ءِ نہ آں۔ منی ہما گوادر ءِ جیدیں مردمانی کہ ما یعنی محفل ہست کہ 40 50 سال ءَ متواتر اٹینڈ کتا ہر شپ۔ آئی توکا رندا آخری 75 ءَ چہ رند ماسٹر خدا بخش کہ منی ناکو ایں، 75 ءَ آ بھی ہر شپ ہما دیوان ءِ حصہ بوتا۔ پیس مئے بلے چونکہ کسانی ءَ چہ باز ہسٹری گوادر ءِ ہمینکدر ہست انت کہ وتی گپ ءَ بند۔ باز مہربانی سر، thank you. دومی میں گپ کلیئر کناں، گوادر ہستے پاکستان ءَ نہ زرتا۔ گوادر یک معاہدے تحت ءَ دیگ بیتا۔ گوادر، ما اے گپ ءَ زیادہ گپ نہ کناں، صرف گوادر ءَ سرکاری جاگہانی اسکول ءِ، ہاسپٹل ءِ، کسٹم ءِ، اشانی پیسہ دیگ بیتا۔ سر آغا خان ءَ داتگا، من دل ءَ کیا داتگا۔ اور نواب صاحب ءِ ضمانت بیتا اور اے گپا مطمئن بیتا کہ گوادر بہا نہ بیتا، کسا نہ زرتا۔